خبر ڏي کوهه جي، تون ته ٻانهو ٿي پيئين. ڀرم واريون ڀري ويون، گدلين لاتي گيهه. جن کي لڄ ناهي علي، سي مدن کلن بيٺيون کوهه تي. خبر ٻڌ. اڳ ۾ هڪڙو ڪلام چيو الله داد زرداري جن ڇڏئي ڀوت ڇڏئي پر مان نه ڇڏيندوسانء. برابر. انهي کان مٿان روبينا حيدري ڪلام چيو ته ميڙيون ڪرين منٿون ڪرين پر اچڻ نه ڏينديسانء. وري الله داد زرداري ان تي ڪلام چئي آيو ته ضد نه ڪرين ها ڇڏي ڏيانء ها ڪونه ڇڏيندوسانء الا ري ڀاڪر پائيندوسانء. وري روبينا ان جو جواب ڏنو ته اڄ نه سڀاڻي نيٺ ته ملندين. خوب ڪٽينديسانء. اسان کي ڪا روبينا جي ڳائڻ تي چڙ ڪانهي ڪا. ٺيڪ آ الله ڪري اسان جي ملڪ ۾ اهو به فنڪار وڌي پيو سٺو ٿيو سڀ ڪوئي پنهنجي نصيب کي وٺي پر ڳالهه اها رهي ته يڪتاري تي مون جو ڳايو ته ماين به ڳايو يڪتاري تي اها ئي مون کي گهڻي خوشي آ پر اسان کي هڪڙي ڪاوڙ ضرور روبينا تي آهي ته هو اسان جي ٽوپي نه پائي پڳ اسان مردن جي آ. پڳ اسان مردن جي آ هنن جي ناهي. ٻه ڳاء ڀلي. ان لاء چيوسينس. هن چيو پئي خوب ڪٽينديسان ته مون چيومانس ته هي فرمائش آهي نور احمد ڪلهوڙي جمعدار جي. او عورت آهين بي حيا. او عورت آهين بي حيا. ڇڏ مردن سان تڪرار، اڇو ٿئي عاشق جلويدار، اڇو ٿئي عاشق جلويدار. عورت آهين بي حيا، عورت آهين بي حيا، ڇڏ مردن سان تڪرار، اڇو ٿئي عاشق جلويدار، اڇو ٿئي عاشق جلويدار. عورت آهين بي حيا، عورت آهين بي حيا، ڇڏ مردن سان تڪرار، اڇو ٿئي عاشق جلويدار، اڇو ٿئي عاشق جلويدار. خبر ٻڌ پهرين مصرع ۾ هن چيو آ ٽوپي باقي ڇو مون پاتي جنگ جوٽينديسانء. برابر. ته مون چيو ته. او ٽوپي پاتئي ڇا ٿي پيئڙو، ٽوپي پاتئي ڇا ٿي پيئڙو، او ٽوپي پاتئي ڇا ٿي پيئڙو، ٽوپي پاتئي ڇا ٿي پيئڙو، ٽوپي پاتئي ڇا ٿي پيئڙو، آهين اهو ئي رنڊي جو ٻار، اٿو ٿئي عاشق جلويدار، آهين رنڊي جو ٻار، اٿو ٿئي عاشق جلويدار، اٿو ٿئي عاشق جلويدار. عورت آهين بي حيا، عورت آهين بي حيا، ڇڏ مردن سان تڪرار، اٿو ٿئي عاشق جلويدار، اٿو ٿئي عاشق جلويدار. عورت آهين بي حيا، عورت آهين بي حيا، ڇڏ مردن سان تڪرار، اٿو ٿئي اٿو ٿئي عاشق جلويدار. خبر ٻڌ، گهر ۾ جو ماندي ڪڪڙ بانگ ڏيندي آ ته ان کي ڪهي ڇڏبو آ. درويش چئي ٿو. او ماندي ڪڪڙ جا بانگ ڏني آ، ماندي ڪڪڙ جا بانگ ڏني آ، او ماندي ڪڪڙ جا بانگ ڏني، ماندي ڪڪڙ جا بانگ ڏني، ماندي ڪڪڙ جا بانگ ڏني آ. ان کي ڪهبو آهي يار، اڇو ٿئي عاشق جلويدار، ڪهبو آهي يار، اڇو ٿئي عاشق جلويدار، اڇو ٿئي عاشق جلويدار. عورت آهين بي حيا، عورت آهين بي حيا، ڇڏ مردن سان تڪرار، اڇو ٿئي عاشق جلويدار، اڇو ٿئي عاشق جلويدار. خبر ٻڌ، جنهن شاعر هن کي ڪلام ٺاهي ڏنو آ، مون کي ايترو وهم دل ۾ ويٺو ته هي مرد ٿي عورت کي اهڙو ڪلام ٺاهي ڏني جو اسان سڀن کي ڪٽرائي پيو انهي کان. ته مون ان شاعر کي چيو. او جنهن شاعر ڏنو توکي ڪلام ٺاهي. جنهن شاعر ڏنو توکي ڪلام ٺاهي، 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 شايد ان جا اهڙا آهن ٻار، اٿو ٿئي عاشق جلوي جا، اهڙا آهن ٻار، اٿو ٿئي عاشق جلوي جا، اٿو ٿئي عاشق جلوي جا. عورت آهين بي حيا، عورت آهين بي حيا، ڇڏ مردن سان ٽڪرا، اٿو ٿئي عاشق جلوي جا، اٿو ٿئي عاشق جلوي جا. آخري مصرع ۾ درويش چئي ٿو. او تنهنجو ڪم آ پوتي پائڻ، تنهنجو ڪم آ پوتي پائڻ، او تنهنجو ڪم آ، او تنهنجو ڪم آ پوتي پائڻ، تنهنجو ڪم آ پوتي پائڻ، تنهنجو ڪم آ پوتي پائڻ، وڃي وسا پنهنجو گهر ٻار، اٿو ٿئي عاشق جلويدار، وسا پنهنجو گهر ٻار، اٿو ٿئي عاشق جلويدار، اٿو ٿئي عاشق جلويدار. عورت آهين بي حيا، عورت آهين بي حيا، ڇڏ مردن سان تڪرار، اٿو ٿئي عاشق جلويدار، اٿو ٿئي عاشق جلويدار.